بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع لہتے سریہ و لہتے غزواتانی بابتا انت کہ آیانی تعلق گوں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت گوما انت اور آ ماہ ربیع الاول تہا واقع بیتگنت۔ وہدے کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت واننت، ما گندیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت تہا ماہ ربیع الاول تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت چہ بعد چار سریہ اور چار غزوہ واقع بیتگ۔ اور ما وتی گوستگیں موضوعاں تہا بیان کتگا کہ سریہ اور غزوہ معنی چی انت، سریہ چیا گوشگ بیت و غزوہ چیا گوشگ بیت۔ ما گوشتگا کہ سریہ معنی ہمیش انت کہ عربی تہا سریہ گوشنت قطعة من الجیش، لشکر یک حصہ ای۔ و ہمے وڑا سریہ معنی ہمیش انت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام اے لشکر ہمراہ نہ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم لہتے صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین دیم دنت یک قبیلہ یے نیمگا، یک قافلہ یے نیمگا، تو اشیا گوشگ بی سریہ۔ و دومی لفظ ہمشی کہ غزوہ، غزوہ جنگا گوشگ بیت۔ اور اشی معنی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام صحابہ کرامانی ہمراہ انت۔ اگر لفظ غزوہ استعمال کنگ بی ہر یک جنگی سرا، تو معنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام صحابہ کرامانی ہمراہ انت علیہ الصلوۃ والسلام۔ تو بہرحال اے سریہ اور غزوہ معنی اتنت۔ و نی ما کائیں اے سریہ اور غزویاں مختصراً بیان کننت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سیرت تہا اشانی ذکر کنگ بیتگ اور اے ماہ ربیع الاول تہا واقع بیتگنت۔ اولی جنگ ہمشیں، اولی غزوہ پہ ہمے نام ءَ مشہور انت، غزوۃ بواط۔ اور اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا ماہ ربیع الاول تہا واقع بیتگ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں 200 صحابی جلیل رضی اللہ عنہم اجمعین در اتکاں تاکہ قریش یک قافلہ سرا حملہ بکننت اور آ قافلہ تہا قریش 101 مردم تا اور اشان تہا امیہ ابن خلف الجمحی ہم موجود ات۔ بلے قریش اے قافلہ مسلمان دستا نہ کپت۔ پد رندا مسلمان دیم پہ مدینہ شریف نیمگا واپس بیتا۔ تو اے اولی جنگا، اولی غزوہ۔ دومی غزوہ، دومی جنگ ہمش انت غزوہ صفوان، اور اے ہمے ناما ہم مشہور انت غزوہ بدر الاولی، اولی جنگ بدر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت دومی سالا ماہ ربیع الاول تہا واقع بیتگ۔ حضرت کرز ابن جابر الفہری رضی اللہ تعالی عنہ آ ٹیما مسلمانے نہ ات، رندا اشیا دین اسلام قبول کو۔ بہرحال اے صحابی جلیل ہما ٹیما کہ شرک سرایا مسلمانے نہ ات، لہتے مشرکانی ہمراہ بیت و اتکا مدینہ شریف ءَ لہتے باغ و ڈگاران سرا شاں حملہ کو، اودے کشارش خراب کتا و ہمے وڑا لہتے دروتش ہم دزی کتگا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ حال سر بی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوں 70 صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین آیانی ہمراہ بیت و اشانی رندا کپتاں، بلے افسوس انت کہ اے ہم چو اولی غزوہ وڑا مسلمانان دستا نیاتکاں، مسلمان دستا نہ کپتاں۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم گوں صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین اتکاں دیم پہ مدینہ شریف نیمگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سیمی سالا ماہ ربیع الاول تہا اولی سریہ واقع بیتگا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی واسطہ ارشاد فرمائنت رضی اللہ عنہم اجمعین کہ کئے مارا نجات دنت، مسلمان نجات دنت؟ چہ یک یہودی استا نام تی کعب ابن الاشرف، مالداریا، یک شاعریا، اشا دین اسلام خلافا پروپیگنڈا کتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم اذیت داتگا، علیہ الصلوۃ والسلام، صحابہ کرامی ہم اذیت داتگنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کئے مسلمان نجات دنتیں چہ اے یہودیا چی؟ پنچ صحابہ کراما ارشاد فرمائنت، واجہ اے کارا ما کنیں۔ اے صحابہ کرامانی قائد و مستر حضرت محمد بن مسلمہ رضی اللہ تعالی عنہم اجمعین۔ اے برے ہور بیتاں، اشاں یک طریقہ کارے چارے کہ چی پیما ما اشیا ہلاک بکنیں۔ تو وہدے کہ اشاں وتی طریقہ کار جوڑ کو، شتاں اشی کر و ورا، اے ہمودا ہلاکش کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ حال سر بی کہ اے ہلاک کنگ بیتا، جنگ بیتا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم تکبیر ونت، اللہ مزنی بیانی کو، گوشتی اللہ اکبر۔ تو اے بہرحال اولی سریہ کہ ماہ ربیع الاول تہا واقع بیتگا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت سیمی سالا۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت چارمی سالا ماہ ربیع الاول تہا یک جنگی بیتگا، غزوہ، پہ ہمے نام مشہور انت غزوۃ بنی النضیر۔ بنی النضیر یہودیانی یک قبیلہ۔ ما بزانت کہ یہودیانی مدینہ شریف تہا سے قبائل بیتگاں، سے قبیلہ بیتگاں، یکے یہود بنو قینقاع و دومی یہود بنو قریظہ و سیمی ہمے اے یہودی، اشانی اے قبیلہ انت یہود بنو النضیر یا کہ بنی النضیر۔ اور اے جنگ خلاصہ ہمش انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ کرامانی گوما رضی اللہ عنہم اجمعین شتاں اے قبیلہ کرا یک کاری واسطہ۔ اے بدبختاں، اے یہودیاں ہمے چیزے ارادہ کتگا کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم شہید بکنیں علیہ الصلوۃ والسلام۔ تو جبریل امین علیہ السلام وحی ذریعہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حال دا کہ اے بدبختانی ارادہ چی انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا اتک مدینہ شریف تہا اور پدا رندا اے مہلت داتنتے، ٹیم داتنتے اے یہودی 10 روچے۔ گوشتی انگا شما 10 روچ تہا در اتکے، در اتکے، انگا شما در نیاتکے چہ مدینہ شریفا، 10می روچا چہ رند ما ہر یکیا گندیں شمے تہا ما آئیا ہلاک کنیں، ما آئیا کشیں، آئی سر گڈگ بی، پرچا کہ شما یک سلیں کارے اور خرابیں چیزے ارادہ کتگا۔ چونکہ ما گوشتگا کہ اے بدبختاں گو کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی شہید کنیں۔ ارادہ شانی ہمشہ کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم سرا یک بلاہیں ڈوکے چگل بدی۔ اور آ بدبخت کہ اے ارادہ کتگا، ای نام انت عمرو بن جحاش۔ تو بہرحال وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے 10 روچے مہلت داتا، یا برے اے راضی بیتا شگو ما در کائنت، پد رندا شنگو نا ما در نیائنت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے گیرا کتا، لہتے روایتاں تہا اتکا 6 روچ، لہتے گوشاں کہ 15 روچ، پد نشان تسلیم کو، پد نشان تسلیم کو، چہ مدینہ شریف چہ در اتکا اور ہرچ مال غنیمتے کہ مسلماناں رستاں، اے تمام مال غنیمت پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ خاص اتاں، پرچا کہ جنگ و قتال نہ بیت، اشان تسلیم کو در اتکا۔ اور اللہ سبحانہ و تعالی اے غزوہ بابتا، اے جنگ بابتا سورۃ الحشر پورا نازل فرمائیت۔ ہر یکے لوٹی انگا مزید اے غزوہ، اے جنگ بابتا زانت، سورۃ الحشر بوانیت گو ترجمہ گوما۔ حتی ابن عباس رضی اللہ عنہما ارشاد فرمائنی اے سورہ بابتا، سورۃ الحشر گا گوشی، بگوش سورۃ النذیر۔ پرچا کہ رب العالمین سبحانہ و تعالی اے واقعہ، اے جنگ ہمے سورت تہا ذکر فرمائتگ سبحانہ و تعالی۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت پنچمی سالا ماہ ربیع الاول یک جنگ واقع بیتگا، یک غزوہ پہ ہمے نام مشہور انت دومۃ الجندل، یا کہ دومۃ الجندل۔ لہتے قبائلاں ارادہ کتگا دومۃ الجندل ءِ کر و گورا اتکگتاں، آیانی ارادہ ہمشا کہ ما مدینہ شریف سرا حملہ بکننت۔ وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حال سر بی علیہ الصلوۃ والسلام، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم فوراً گوں 1000 صحابی جلیل گوما رضی اللہ عنہم اجمعین در اتک۔ انتظار نہ کو پیغمبر صلی اللہ علیہ وسلم کہ دشمن بے داخل بی مدینہ، نہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم پیسر تر علیہ الصلوۃ والسلام در اتک و روانہ بی دومۃ الجندل نیمگا تاکہ شن سرا حملہ بکنت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وہدے کہ اودا سر بی گوں صحابہ کرامانی گوں رضی اللہ عنہم اجمعین، اشانی سرا حملہ کننت، لہتے جنگ بی، لہتے تتک۔ پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم لہتے روچا ہمودا نیست۔ وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم دی کہ حالت شتر و بہتراں، پد رندا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتک دیم پہ مدینہ شریف نیمگا۔ تو اے بہرحال چارمی اور آخری غزوہ کہ ماہ ربیع الاول تہا واقع بیتگا۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہشتمی سالا ماہ ربیع الاول اللہ رسول صلی اللہ علیہ وسلم صحابی جلیل حضرت کعب بن عمیر رضی اللہ عنہ گوں 15 صحابی جلیل گوما رضی اللہ عنہ اجمعین دیم داتا بنو قضاعہ قبیلہ نیمگا، پرچا کہ آیانا ارادہ کتگا کہ ما مسلمان سرا حملہ کنیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ بروے آیانا ابر دین اسلام دعوتا بدیے، انگا دعوت اسلامش قبول کو تو خیر انت، انگا قبولش نکو گڑا این گوما جہاد بکنے۔ اے سریہ پہ ہمے نامہ مشہور انت، سریت ذات اطلح۔ تو شاہد ہمشی کہ اے وہدے کہ شتاں اودا دین اسلام دعوتش دا، آیانا دین اسلام دعوت قبول نکو تو شن درمیانا قتال بیت، تو درہیں صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین شہید بیتا، الا یک صحابی پش کپت رضی اللہ تعالی عنہ۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ہشتمی سالا ماہ ربیع الاول تہا دگہ ہم یک سریہ واقع بیتگا، سریت ذات عرق نامہ مشہور انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت شجاع ابن وہب الاسدی رضی اللہ عنہ دیم the قبیلہ بنو ہوازن نیمگا، تو صحابہ کرام شتاں اودا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت شجاع ابن وہب الاسدی رضی اللہ عنہ گوں 25 صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین اے دیم داتا دیم پہ قبیلہ بنو ہوازن نیمگا۔ تو وہدے کہ صحابہ کرام اودا سر بیتا، شن درمیانا جنگ و قتال نہ بیت، لیکن صحابہ کرام اشی باوجود ہم مال غنیمت رست۔ تو اے برار سیمی سریہ، چارمی اور آخری سریہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت نہمی سالا ماہ ربیع الاول تہا واقع بیتگ۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت الضحاک بن سفیان الکلابی رضی اللہ تعالی عنہ دیم the قبیلہ بنی کلاب نیمگا تاکہ برور آیانا دین اسلام دعوتا بدنت۔ تو ای صحابی جلیل شو ہمودا دین اسلام دعوت دیگا، اشان دین اسلام دعوت قبول نکو، تو شن درمیانا پندا جنگ و قتال بیت۔ اللہ سبحانہ و تعالی مسلمان کامیاب کتا اور بنی کلاب قبیلہ شکست وارت۔ تو اے برحال لہتے سریہ اور غزواتا کہ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم وسلم ءِ مبارکیں سیرت تہا ذکر کنگ بیتگ انت، تو اے تمامیں سریہ اور غزوہ ماہ ربیع الاول تہا واقع بیتگ انت کہ ہمے ماہ انی داخل بیتگ۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ سنتاں سرا عمل کنگ ءِ توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔